بسم الله الرحمن الرحیم۔ अस्सलामुअलैकुम मुअज़्ज़िज़ नाज़रीन, आप देख रहे हैं उपेdia यूट्यूब चैनल। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी। अल्लाहुम्मा जअल औसअ रिज़्क़िका अलैया इंदा किबरि सिन्नी वन्क़िताइ उमरी।
اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سن
اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري. اللهم اجعل أوسع رزقك علي عند كبر سني وانقطاع عمري.